السلام علیکم ویورز، میں تہاݙا بھرا شاہد سرائیکی، تساں پئے یوٹیوب چینل سرائیکی جھوک دے رنگ۔ اڄ دا نیو تے مزیدار ولاگ سٹارٹ کریندے ہیں۔ اس توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں مارو جلدی جلدی سبسکرائب تے بیل آئیکن آل پریس کر ݙیو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک آسانی نال پہنچ ونڄے۔ اڄ دا مزیدار ولاگ سٹارٹ تھیندا پئے۔ اس توں پہلے ݙیکھ گھنو کہ اساں ہیں وقت گاڑی وچ ٻیٹھے ہیں۔ گاڑی دے وچ تساں سوچیندے پئے ہوسو جو سفر کیتے کیتی ویندے۔ اساں ہیں وقت ویندے پئے ہیں، سفر کیتی ویندے۔ اے ݙیکھ گھنو پچھوں سزوکی ہک بݨی ہوئی ہے، جیویں سزوکی ہوندی ہے، مطلب کہ سامان شمان لݙݨ واسطے۔ تاں جیڑھے نا ایندے تے کیلا آمدے، سیب آمدے، سویلے دا سامان آمدے، موسمی تے سویلے واسطے جیویں فروٹ چاٹ اساں جو جیویں کم کریندے بریانی دا، تے کولڈ ڈرنک بوتلاں وغیرہ آمدے ہن۔ تے ول او لݙے آندے ہن، ہندو گاڑی دے اُتے سارا مال ہندو تے ویندے۔ ول رات دا ساکوں ݙیوݨے ہوندے ہن مارکیٹ دے وچ، شادی ہال جیکوں آکھسن، شادی ہال دے وچ ݙیوݨے ہوندے ہن سیب، کݙیں ترے ٹاپے ہوندے ہن، کݙیں چار ٹاپے۔ تاں اڄ ہک ٹاپا ہے کیونکہ آرڈر اڄ تھوڑا ہے۔ تے او ویندے پئے ہیں اڄ ݙیوݨ۔ تے اے ڈرائیور صاحب اتر ڳئے تلے، پیکج کراوݨا موبائل دا۔ تے اے پچھوں موبائل والی دکان ہے سامݨے، تے اے پیکج کراوݨ ڳئے۔ تے ولا پیکج کروا تے ولا آمدے تے ولا تہاکوں نال دے نال سفر ݙکھیندے ڄلدے ہیں۔ تے ساݙی ویڈیو دے نال رہسو، ساݙے یوٹیوب چینل کوں مارو سبسکرائب، بیل آئیکن آل پریس کر ݙیو تاکہ ساݙی ہر آوݨ ویڈیو تہاکوں سارے آسانی نال پہنچ ونڄے۔ ویڈیو کوں لائک we کر چھوڑو، چھوٹا جیہا کمنٹ وی کر چھوڑو تے ویڈیو شیئر وی کر چھوڑو۔ مہربانی۔ سفر جاری کر ݙیو، میوزک چلیا پئے۔ سانگ چلے پئے، چاچا جی سانگ چلی بیٹھے۔ اے ڈرائیور۔ ویور، سفر جاری کیتے تے تہاݙے تے جلے جو سارے نال ہی نال۔ ویڈیو کوں سکپ نہیں کرݨا، سکپ نہ کرسو، کیونکہ سکپ کری تو ویڈیو دا مزہ کائنا آمسے، کیونکہ اساں ویندے پئے ہیں والے شادی ہال تک، شادی ہال ڄلدے۔ اگر اتھاں شادی ہال ہے کوئی بک تھی پئے تاں ڄلدے ساری رونق ݙکھیندے ہیں، وی آئی پی ڈیکوریشن۔ تاں تہاکوں ڄلدے شادی ہال ݙسیندے ہیں۔ اس توں پہلے اساں حالی بریک مارے سے تھوڑی جی، اس سامݨے وے الشیخ فروٹ چاٹ والے۔ تاں اے جیڑھے نا اساں کوں سویلے سویلے آ تے گاڑی تے سامان چیندن، اے اساں کوں سامان گھندن، کیلا تھی ڳیا، سیب تھی ڳیا، اے اساں کوں گھندن۔ تے ہنیں کنوں ہݨ پا ہݨ گھننے ہن پیسے۔ تے ڈرائیور صاحب اٹھی ڳئن، ٹر ڳئن پا جی او پیسے گھنݨ۔ تاں ول او آمدن تے ول تہاکوں نال دے نال سفر ݙکھیندے ڄلسوں۔ ساݙی ویڈیو دے نال رہو جو، ویڈیو سکپ نہیں کرݨی۔ میوزک وغیرہ چلیا پیا، تہاکوں پتہ ہݨ چابی بند کر ݙیندے، میوزک بند تھی ڳئے۔ جیویں گاڑی چابی جیویں سٹارٹ کریسن تاں اونویں میوزک چل ویسے۔ نال نال رہو جو ویڈیو دے، شکریہ۔ شادی ہال پہنچ ڳئے ہیں، شادی ہال تے آرڈر شارڈر لڳے پئے۔ اڄ بک تھئی پئی ہے شادی ہال۔ ویورز، اے سیب لہا ݙتے سے، پڄ ڳئے سے گرینڈ مارکیٹ۔ توں ݙیہدے پیو، اے گرینڈ مارکیٹ دے وچ کھڑے، ادھ والی جگہ ہے گرینڈ مارکیٹ دی۔ ویورز، اے گرینڈ مارکیٹ دی جگہ وے، ڳلیاں نے جتھاں کھاݨا پیݨا پکیندے۔ تے اے سامݨے پتیلا لہا ݙتے سے، سیب لہا ݙتے سے۔ آئے آں اندر، آرڈر شارڈر لڳے پئے، اڄ بک تھئے پئے۔ ویورز، سیب شیب لہا آئے، جو تہاکوں ݙکھائے سے ویڈیو نال دے نال۔ اے ہے گرینڈ مارکیٹ، اڄ پٹھاݨیں دا آرڈر لڳا پیا، اڄ پٹھان شادی ہال بک کروے ڳئے۔ گرینڈ مارکیٹ ہے، ٻہوں وݙی مارکیٹ ہے، کم سے کم 2-3 ہزار روپے دی گاݙی کھڑ ویندی ہے۔ اتھاں موٹر سائیکل وی کھڑے لیتا۔ اے ویورز سامݨے ڈیکوریشن، سامݨے والا فرنٹ ہے۔ ویورز، اتھاں پڄے ہیں، روٹی کائنا کھادی تے روٹی کھاندے ہیں۔ ویورز، اتھاں ٻہہ ڳئے ہیں ہوٹل تے، روٹی کھاندے ہیں، روٹی کیونکہ کائنا کھادی تے اکھ واسطے۔ تے ہوٹل سامݨے سالن گرم کرݨ کھڑے۔ روٹی آ ڳئی ہے، کہیں بھرا نے کھاوݨی تاں آ ونڄو کھاؤ، نہیں تے اساں تاں کھاندے پئے ہیں۔ ویورز، ڈھابے تے روٹی شوٹی کھادے تے چاہ پیتے سے، اوں کنوں بعد ٻہندے گاڑی دے وچ۔ گاڑی دے وچ کرو ڈرائیور لا ونڄن، لاک کھولیندن گاڑی دا۔ اے سامان شامان لاک کھل ڳیا۔ ویورز، روٹی شوٹی کھادے تے چاہ پیتے سے۔ پھر رات روٹی کائنا کھادی تے آس پاس۔ مڑ ویندے پئے واپسی، سفر جاری ہے۔ چلیا پئے، بعد سوال ہے۔ کشتہ، کشتہ جی مسئلہ۔ کشتہ۔ تساں ݙٹھے سارا سفر ونڄݨ دا گرینڈ مارکیٹ ݙکھائے، انشاءاللہ ول ݙیکھدا کہ ویسوں سارا وزٹ کرویسوں۔ تے سارا وزٹ کریسوں، ول تہاکوں ݙکھیسوں سارا کہ کیویں گرینڈ مارکیٹ ہے۔ تاں رات تک صرف تھوڑا جیہا کم حق واسطے۔ ول تہاکوں ݙیکھسوں اڳے تے ایونٹ دے نال، ساکوں اجازت، خدا حافظ۔